بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد. وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. میݙے مرحومین دے، انہاں دے مرحومین دے مالک درجات بلند فرما۔ میݙا اللہ، سارے ایں بارگاہ چ ایں ذکر اچ منگݨ واسطے آندن۔ تیݙی ذات بڑی لجپال ہے۔ جتنیاں نیک حاجتاں رکھ کے آئن، میݙا اللہ انہاں دیاں نیک حاجتاں پوریاں فرما۔ جنہاں کوں رزق دی تنگی ہے، حسین بادشاہ دے خزانے چ انہاں کوں وسیع رزق عطا فرما۔ جتنے مومن بیمار ہن، میݙا اللہ حسین دی 7 سالاں دی ٻڈھڑی دھی دا صدقہ، اوں معصومہ دی بیماری دا صدقہ، صحت کاملہ عطا فرما۔ جیڑھے اولاد واسطے سکدن، میݙا اللہ انہاں کوں حسین بادشاہ دا ماتمی عطا فرما۔ کوشش کرے، رل کے آمین آکھائے۔ میݙا اللہ کربلا آلیاں دے ݙکھاں دا صدقہ، کشمیر دے مسلماناں تے رحم فرما۔ انہاں ایاماں دے وچ ہر مومن دی محافظت فرما۔ حجت خدا دا ظہور فرما۔ دعائیں دی قبولیت واسطے ہک پڑھو، پر اچی صلوات پڑھو، میں ذکر دا آغاز کراں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين. ونار للکافرین والمنافقین۔ الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، صلوات کوشش کرو، ہک اس توں ہی بلند صلوات پڑھو۔ سید الثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، صلوات۔ أضرب بالسیفین هاتین برمحین ضربة ولی فی یوم الخندق افضل من بعودة الثقلین۔ وولد السبطین الحسن والحسین، نعرہ حیدری۔ الصلاة والسلام علی السیدة الجلیلة المخدومة المحرومة عن حق میراث أبیہا، سیدة نساء العالمین۔ ٹرا اوں ویلے جݙاں تھی ویندن ݙینہہ تھوڑے، ݙکھ ٻہوں ڈھیر۔ ذاکراں تاں اپݨے اپݨے وقت اچ فقط تاریخ دہراوݨی ہے۔ پورا ݙینہہ جو تساں ذکر سݨدے ہو، میݙے بعد ہی ویسو، ڳلیندے ودے ہوسو، کتھاں مجلس۔ عزادار صحیح معنی چ ہوندا او ہے جیڑھا ویلے کوں یاد کر کے رووے۔ تے میں تہاݙی یاد دہانی کرا چھوڑاں، اڄ 4 دی رات ہے تے 6 راتاں دا باقی مہمان ہے۔ حسین دی تیاری ایݙی سوکھی نہیں۔ عام بندہ ہی وطن توں ٹرے نا، صرف ہجرت پیا کریندا ہووے، بندے نہیں ونڄݨ ݙیندے۔ آہدن وطن نہ چھوڑ، اڄ دی رات دی قسم ہے، درد ہکو کھا ڳئے، کہیں نہیں آکھا ہک رات تاں ٹک پو۔ ٹرا اوں ویلے جݙاں تھی ویندن، سمجھ ونڄو تاں ایہا سطر کافی ہے۔ پڑھدا پیاں ٹرا اوں ویلے جݙاں تھی ویندن بند پکھیاں دے پروازے۔ ودا آپ کریندا اے چپ کر کے، ہر گھر دے بند۔ توڑ تاں کرو لو نا جیڑھے پچھاں ٻیٹھے ہو۔ ودا آپ کریندا اے چپ کر کے، ہر گھر دے بند دروازے۔ اڳلی سطر تے ݙیہداں دل اچ کتنا درد رکھ کے آیا ٻیٹھے ہیں۔ غریباں دا ہݨ ٹور چا محمل پیا ݙینہہ لاہندئی، ہووی فضل دی عمر دراوے۔ نہیں ٹکݨ ݙیندے اساں ڄل پڑسوں مغرب دی بہر۔ ٹریا ویندا اے ویر زینب دا وطن کنوں اڄ ملک عراق کنجیاں ݙتیاں۔ کرو نہ وین، اڄ تاں میݙے نال رل کے پڑھو۔ کنجیاں ݙتیاں دھی صغریٰ کوں سید مسافر تاک ولا کے ٹریا ویندے۔ تھوڑا مائیک دا آواز ٹھیک کر۔ سمجھ ونڄو آ، ایں سطر اچ ایݙا درد آ، اڳاں پڑھݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ شیعہ ٻیٹھے ہو، بھاویں سنی ٻیٹھے ہو، اے جو ہزاراں دی تعداد اچ ایݙی گرمی تے ٻہہ کے سݨدے ہو، میں سطر پڑھیے، میرے آلیو، جتنا تہاݙا معیار آ، تساں حق ادا نہیں کیتا۔ مجلس تاں روزانہ ہوندی ہے، جیڑھے مسلک نال ہی تیݙا تعلق ہے، ایں سطر تے ایویں رووݨ نہ آوی۔ مجلس روزانہ ہوندی ہے، میں تیݙی منت پیا کرینداں، جݙاں کل مجلس تے آوݨ لڳیں، چابیاں دھی دے ہتھ تے رکھیں۔ مجلس مک ونڄے، دھی کول ونڄ کے پچھیں کیویں گزری آئی۔ ہݨ منظر کر مدینے کنجیاں ݙتیاں دھی صغریٰ کوں سید مسافر تاک ولا کے ٹریا ویند۔ نوکر ہاں، نوکر۔ ٹریا ویندے، نوکر ہاں، نوکر۔ چلو ہک ویݨ پڑھداں۔ جݙاں حسین دھی دے ہتھیں چابیاں رکھین، میݙی سائݨ پیو دے قدماں تے ہتھ رکھا ہے، آہدی ہے میں بیمار ہاں، سخت لاچار ہاں، کلیاں ہوسن پاک مزاراں۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے بابا کلیاں، ݙاڈھی رلیاں، کݙاں ول آسیں ݙے کوئی تسلیاں۔ جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو، آہدی ہے مٹی تے ٻلئی وینے، تیݙی قسم ہے لگڑی حویلی، لگڑی حویلی دے وچ بابا او مر ویساں اڄڑی کوں رلا۔ جیو، جیو، جیو۔ ایویں حق بݨدا ہے جیویں ہݨ سارے روندے ٻیٹھے۔ محرم دیاں مجلساں، محرم دیاں مجلساں وچ سکت ہووے یا نہ ہووے، وت زندگی ہووے یا نہ ہووے، ہو سڳدا ہے اتھیں پڑھدے دوران ہی موت آ ونڄے۔ زندگی دا تاں ہک لمحے دا نہیں پتہ۔ ہک ویݨ دا اضافہ کرینداں، سمجھا کے پڑھداں، متاں بعد اچ ادا نہ کر سڳاں، بزرگاں دی امانت ہے، تہاݙے تک پچاوݨی ہے۔ جݙاں تیاری مکمل ہوئی، حسین آہدے محمل ٹور، عباس آہدے اصغر دی ماء نہیں آئی۔ حسین آہدے توں محمل ٻلہا، میں اصغر دی ماء کوں سݙینداں۔ دروازے تے آ کے آہدن اصغر دی ماء ناہی آوݨا، ناں نہ لکھایا ہویا، میݙی زینب تھک پئی ہے۔ تہاݙے ہتھ بلند نہیں تھئے جیڑھے پچھاں کھڑے ہو۔ آہدی اکبر دا بابا، میں زہرا دیاں دھیاں کول چنڳی نہ، میݙی مجبوری ہے۔ حسین آہدے کیڑھی مجبوری؟ آہدی ہے میکوں ݙسا، اے دروازے تے کون ٻیٹھی ہے؟ سید آہدے میݙی ماء دیاں شکلاں آلی دھی۔ آہدی ہے ایندا ݙر ہے۔ سید آہدے کیڑھا ݙر؟ آہدی ہے ݙردی آں متاں میکوں گلہ چا ݙیوے، اڄ میݙی سکی ماء ہووے۔ مولا کہیں دھی کوں ٹکاوݨے، میں تجویز ݙینی ہاں، میں اڄ تک کوئی یتیمی دا احساس نہیں ہووݨ ݙتا۔ میں تجویز ݙینی ہاں، کہیں دھی کوں ٹکاوݨے، میݙی سکینہ کوں ٹکا۔ ایکوں نال گھدی ونڄ، متاں میکوں گلہ چا ݙیوے۔ حسین آہدا ایندا وطن تے رہوݨ میݙی مجبوری ہے، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ مولا کیڑھی مجبوری ہے؟ حسین دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی۔ شاہ فرمایا، ماء صغریٰ دی صغریٰ نہیں صفرا دے نال۔ فرمیندن ٹکیندا ایں واسطے آں، شام نہ ڄلے، قید نہ ہلے، شکل بتول بازار نہ رلے۔ رو کے آہدا کھڑے ایں رہݨا ہے، ہائے وطناں تے قسمت وچ آئی سہی تیرے بھرا۔ بابا ہتھ کھولیں، ہتھ کھولیں۔ تیݙا ماتم پناں، ماتم پناں۔ سئیݨ کوں منظور ہویا۔ میݙی ذاکری دی شکر عالیہ سئیݨ دی مزار تے اوکوں منظور ہویا۔ ایں ویݨ اچ ایݙا درد ہے، میں ملک اچ دیواراں ہلدیاں ݙٹھیاں۔ نہیں پتہ توں کیویں سݨسیں، پر ہتھ ݙیکھساں کتنے جیڑھے اللہ بݨائے وی ماتم واسطے۔ اے آخری ویݨ بچدا ہے تے مہر آلا ویݨ۔ جݙاں تیاری مکمل ہوئی، بھیݨاں دے بھرا سمجھیسن یا بھراواں دیاں بھیݨاں سمجھیسن۔ حسین آکھیا، عباس محمل ٹور، میں ݙسݨا چاہناں، جݙاں محمل ٹرݨ لڳن، اکبر تے صغریٰ دی کیڑھی حالت ہے؟ محمل ٹر پئے، آئن جس دم مرزے آلے بھیݨ بھرا ڳل لڳ ڳئے اس دم۔ بھیݨ پئی آہدی اے کر لے وعدہ، اے شہزادہ، آواز آیا تقدیر دا، کیڑھا وال اکبر وعدہ نہ کرے، تیں نہیں ولݨا، تیں نہیں ولݨا، ول وطناں تے تیں لاݨا ہے پرچی کھا۔ حوصلہ، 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 حوصلہ۔ مجلس مکاوݨی نہیں اتھاں۔ مکاواں، 5 منٹ لڳسن۔ نہیں مکاوݨی۔ تساں رو پئے ہو۔ میݙا مقصد پورا، میݙا زندگی دا مقصد پورا۔ پر انہاں ݙیہاڑاں دے وچ مقصد حسین تاں پڑھݨے۔ ہاں، تاریخ پڑھݨی ہے نا؟ پڑھ ݙیساں، ویݨاں چ وت پڑھ ݙیساں۔ تاریخ دا ہک حصہ پڑھݨ دے، زندگی دا نہیں پتہ۔ محمل ٹر پئے ہائن جس دم، بھیݨ بھرا ڳل لڳ ڳئے اس۔ حوصلہ، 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 حوصلہ۔ فال دی حسرت ہوندی ہے، نالے شیعہ سنی دا مشترکہ مجمع ہوندا ہے۔ میں چاہنداں جیڑھی میݙی ذمہ داری ہے، میں تاریخ دا حصہ پڑھاں۔ نہیں تاں جیڑھے مجلس کوں سمجھدن تے گریے کوں سمجھدن، مجلس میݙی ہو ڳئی، زندگی دا نہیں پتہ۔ فرمایا، عباس، میݙے بابے دی تصویر، اللہ دی تقدیر، توں میݙا گواہ ہیں۔ نانے دی امت نال وعدہ کر آیاں، میں مغرب دی نماز مدینے نہیں پڑھݨی۔ وقت تھوڑا رہ ڳئے، تساں لفظ تے ہے نہیں کیتی۔ اپݨے نانے دے وسدے شہر اچ آہدا کھڑا ہے، وقت تھوڑا رہ ڳئے۔ میݙا ویر کاغذ قلم دوات گھننا، مسافراں دے ترتیب ݙیوݨی ہے، جنہاں نال ڄلݨے۔ عباس کاغذ قلم دوات گھننے، سردار کوں پیش کرݨ لڳے۔ حسین آہدے، اپݨے کول رکھ، تیں لکھݨے، میں لکھواوݨے۔ نالے میݙا ویر نوی لکھݨا تاں نہ لکھ، ہݨ اٹھ ونڄ۔ پر یاد رکھیں، لکھ سڳدیں، سفارش کہیں دی نہیں کر سڳدا۔ مرزا بھٹیاں آلیو، گرد و نواح آلیو، قدیمی عزادار بیٹھے ہو۔ عباس دی عادت ہئی، جݙݨ وی سردار دے طرفوں کجھ لکھیا، سرنامے تے ݙو سطراں لکھدا ہا۔ پہلی سطر تے لکھیا، بسم اللہ الرحمن الرحیم۔ ݙوجھی سطر تے لکھیا، نصر من اللہ و فتح قریب۔ حسب عادت عباس ݙوہیں سطراں لکھیاں۔ حسین دی ݙاڑھی ہنجواں نال پھس ڳئی۔ فرمیندن، پہلی رہݨ ݙے، ݙوجھی کٹ چھوڑ۔ نصر من اللہ او لکھدا ہے جیڑھا وسݨ پیا ویندا ہووے۔ میں اوں پاسے ویندا پیاں جتھوں میں جیندا۔ عباس آہدے، کیا لکھاں؟ شاہ پور آلیو، مرزا بھٹیاں آلیو، گرد و نواح آلیو، پورے ملک دے چݨے ہوئے عزادارو، ہݨ پتہ لڳے تہاݙے دل اچ درد ہے۔ آہدے، کیا لکھاں؟ بھرا دی ݙاڑھی چم کے آہدے، میݙی منیندیں تاں ایندی جھاہ تے لکھ، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ پہلے ہاشمیاں دے ناں لکھائس۔ ہاشمیاں دے ناواں توں بعد جݙاں مستورات دے ناواں دی واری آئی، بھیݨاں دے ناں لکھائس۔ بھیݨاں دے ناواں توں بعد بھرڄائیاں دے ناں لکھائس۔ سمجھدار لوگ میݙے سامݨے ٻیٹھے ہو۔ زمانے دا امام ہا، حق اے بݨدا ہا، بھرڄائیاں دے ناواں توں پہلے حسین اپݨے حرماں دے ناں لکھاوے، اپݨیاں گھر والیاں دے ناں لکھاوے۔ بھرڄائیاں دے ناں پہلے کیوں لکھائس؟ میݙے بابے ہوݨیں پڑھدے رہندے ہن، بھرڄائیاں دے ناواں کوں ایں واسطے فوقیت ݙتی اس، اوں بھرڄائی کوں نال گھدی ویندا ہا جیکوں ماء سݙیندا ہا۔ کیݙی سوہݨی ہے کیتی۔ حسن دی بیوہ، قاسم یتیم دی ماء۔ بھرڄائیاں دے ناواں توں بعد گھر والیاں دے ناں، اسے ترتیب نال بھݨیندیاں دے، بھتریجیاں دے۔ فرمیندن، عباس، ہݨ میں غریب دیاں دھیاں دے ناں لکھ۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ حسین آہدا، لکھ چا فاطمہ کبریٰ بنت الحسین اسیرۂ شام۔ اڄ دی رات دی قسم ہے، ایہا سطر میݙے بزرگاں پڑھی ہئی۔ ہک بزرگ اپݨی جاہ توں اٹھ کے آہدا، سید آہدا، ساکوں اے ݙسا، توں ذمہ دار ذاکر ہیں۔ حسین آکھئے، میݙی دھی دے ناں نال لکھ شام دی قیدݨ۔ توں سید ہیں، توں ساکوں ݙسا، عباس جی کے لکھا ہا یا مر کے لکھا؟ میرے آلیو، اے عباس دی جرات ہئی۔ جیویں لکھݨا ہس لکھس۔ ہݨ عباس کوں یقین نہیں۔ اڳلا ناں آوݨا ہے اکبر دی بھیݨ دا۔ صاد لکھس، غین رے ملاوݨی ہس۔ حسین قلم اچ ہتھ پا کے آہدے، صاد کٹ چھوڑ، سین لکھ چا۔ سید آہدے، اوندا ناں لکھ چا جیکوں کفن ہی کہیں نہیں ݙیوݨا۔ اوندا ناں لکھ چا، میݙی شہادت توں بعد جیندے میݙا قاتل در وی لہا ڳئے۔ قلم جھݨ پئے، کاغذ ہی جھݨ پوویا۔ اگر عباس ایں کاغذ کوں قابو نہ کرے ہا۔ قابو کیوں کیتس؟ جیڑھے ادب سݨ کے روندے ہو، اے کاغذ ہݨ عام نہ۔ ایں کاغذ تے ناطق قرآن دیاں تفسیراں دے ناں ہن۔ کاغذ حسین دی جھولی چ، ݙوہیں ہتھ حسین دے قدماں تے رکھ کے آہدے، جناب دا نوکر ہاں، تیݙے ٻالاں دے کھݙاوݨ آلا، تیݙے ٻالاں دے رواوݨ آلا نہ۔ کہیں دھی دا ناں نوی لکھاوݨا، کاتب تبدیل کر۔ حسین آہدے، توں کیوں نہیں لکھدا؟ جیڑھے روݨ ثواب سمجھدے ہو، ٻیٹھے ہو تے بھاویں پچھاں کھڑے ہو، آہدے وجہ پچھدے ہیں، ہݨ تہاݙے حکم مطابق 5 منٹ پہلے کاغذ قلم دوات چاوݨ ڳیاں، اکھاں نال ݙیکھ آیاں، بھاویں بیمار ہئی، سوٹی دی ٹیک تے ٹردی ودی ہے۔ ہکو جیݙیاں سہیلیاں کوں آہدی ودی ہے، دعا کرائے شالا اکبر دی شادی ہو ونڄے۔ جݙاں اکبر دی شادی تھیسی، میں چاچے غازی کوں بھڄیساں۔ تہاکوں بھرا دی شادی تے سݙیساں۔ مولا، او میݙے تے ایݙیاں امیداں رکھدی ہے، میں اوندا ناں نہ لکھاں؟ حسین آہدا، میں تاں تیکوں پہلے آکھا ہے، لکھ سڳدیں؟ ٻول کے جواب ݙیو۔ سفارش نہیں کر سڳدا۔ نال ایں ناں دی سفارش دی گنجائش ہووے ہا، میں آپ وݙا سفارشی ہاں۔ حسین آہدے، آپ انصاف کر، میݙا پتر نہیں، میݙی دھی ہے۔ حسین آہدے، نالے 7 سالاں دی ہے، نالے میں رو رو کے ایندیاں دعاواں منگیاں ہن جو میݙی ماں بغیر نبھدی نہیں۔ اے میݙی ماں دی شکل آلی ہے۔ میں ہک لوظ آکھاں، میں ݙیکھاں اے دھرتی کتنا قدر کریندی ہے۔ عباس آہدے، ٹکیندا کیوں ہیں؟ اے لفظ ہے میݙی ذاکری دا۔ حسین آہدے، ایں واسطے ٹکیندا، میں نہ چاہندا کوئی ݙوجھی دفعہ میݙی ماں کوں مارے۔ حسین آہدے، اڳے میں ݙیہدا ریہاں، مسلماناں میݙی ماں کوں بڑا۔ اے معیار ہے تہاݙی دھرتی دا، اے حق بݨدا ہے جیویں ہݨ بیٹھے روندے۔ نالے میݙا ویر، میں اپݨی مرضی نال نہ پیا ٹکیندا۔ میں انہاں کوں گھدی وینداں جنہاں دیاں ماواں جیندیاں ہن۔ اے یتیم ہے۔ اپݨی مرضی نال ٹکینداں تاں عادل نہیں، عادل نہیں تاں میں امام نہیں۔ حسین آہدے، ٹکیندا ایں واسطے ہاں، جݙاں میثاق آلے ݙینہہ، اے مقصد حسین ہے، جیڑھے سنی دوست بیٹھے ہو، خدا میݙے کول وچھوڑے دا ضامن منگا ہا نا، جتنے ضامن منگے اس میں دستخط کریندا ڳیاں، ضامن ݙیہدا ڳیاں، دستخط کریندا ڳیاں، جݙاں وچھوڑے دا ضامن منگا اس، چپ کر ڳیا ہم۔ تیݙی ایں بھتریجی دی روح دی آواز ہے، چپ نہ کر، دستخط کر، لُڳڑیاں حویلیاں ڄاݨن۔ بابا تیݙی بیمار دھی ڄاݨے، وچھوڑے دی میں ضامن ہاں۔ ہݨ تاں جیندا جیویں دل آہدے اوویں پڑھدے۔ تہاݙے سامݨے کئی پڑھ ویندن جو آہدی ہے، چار سڄݨ میݙی قبر تے نہ آوے۔ کیوں بھائی؟ اے حسین دی دھی ہئی، حسین کولوں وݙا کوئی صابر ہے؟ حسین دی قبر دی قسم ہے، غلط پڑھدن۔ حسین دی دھی دا وطن تے راہوݨا حسین دے مشن دا حصہ۔ عباس آہدے، مولا، جے ضروری دھی کوں رہاوݨی نا، وت ہک نوکر دی من۔ حسین آہدے، حکم کر۔ جیڑھا بندہ آہدے مجلس وچ وینداں میکوں رووݨ نہیں آندا، آہدے دھی کوں رہاوݨی تاں میݙے پردے داراں چوں کہیں پردے دار کوں ٹکا، میݙے پتراں چوں کہیں ہک پتر کوں دھی دی نوکری واسطے ٹکا۔ ہک بندے دا ہی ٹھڈا ساہ نکلے، میݙا اللہ انہاں ݙیہاڑاں دا واسطہ ای، ثواب میݙے بابے دی قبر تے پچاویں۔ بابے ہوݨیں پڑھدے رہندے ہن، جݙاں آکھیس نا، میݙے پتراں چوں کہیں پتر کوں ٹکا، بھرا دی ݙاڑھی چم کے آہدے، شکر ہے ٹکاوݨ دا آکھئی، میں وی چاہنداں تیݙی نسل دا کوئی بچ پووے۔ حسین آہدے، میݙی حسرت ہے، میں چاہنداں قیامت تک جتھاں میݙی نسل آباد ہو۔ اتھاں تیݙی نسل آباد ہو۔ تیݙے ایں آکھݨ تے اماں ام البنین اتھائیں، تیݙا پتر عبید اللہ اتھائیں۔ وت دائیاں دے ناں لکھائس۔ دائیاں دے ناواں توں بعد فرمیندن، فہرست میکوں ݙے۔ دستخط کیتے، اتے مہر امامت لئی۔ فرمیندن، ہݨ اے فہرست لڳا ونڄ، مستورات کوں سݨا۔ سݨاوݨ توں پہلے ݙسیں چا، لکھی میں، لکھوائی اکبر دے بابے، جیندا ناں آوے برقعے پاون، ٻال چاون، جیندا ناں نہ آوے چپ کر کے ٻاہون۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، نوکر مری، لکھوائی میݙے کول ای، اعلان میݙے کول نہ کرا، ہائے نہ کریسیں تاں ہاں ݙکھسی۔ حسین آہدے، کیوں نہ کریندا؟ آہدے، ݙرداں متاں تیݙی دھی گلہ چا ݙیوے۔ حسین آہدے، تیݙا میݙا اللہ ضامن، تیکوں نہیں، قافلے دے کہیں فرد کوں میݙی دھی گلہ ݙتا، توں بے شک تلوار چا کے جنگ لڑیں، میں تیاری روک ݙیساں۔ اے ہے حسین the mission, اے ہے حسین the mission. ہک لفظ آکھݨا چاہنداں، تے میکوں ذکر دی قسم ہے، اے میݙا عقیدہ آہدا ہے، میݙے دل دی آواز آہدی ہے، ایں لفظ دی تہاݙی دھرتی ضرور قدر کریسی۔ ایں دھرتی قدر نہ کیتی تاں کوئی نہ کریسی۔ 10 محرم کوں نا عباس دی وفا ݙیکھݨی ہے۔ جݙاں حسین عباس دی لاش تے ڳیا ہا نا، عباس دیاں وصیتاں وچوں آخری وصیت ہی اے ہئی، مولا، دھی کوں پیغام ݙیواویں، اوکوں آکھیں نوکر پیا آہدے، جنہاں ہتھاں تیݙا ناں نہیں لکھا، میں ݙوہیں کٹوا چھوڑ۔ بھلا، بھلا۔ سید آہدے پہلے فہرست ہاشمی جواناں کوں پڑھا، پڑھاوݨ توں پہلے انہاں کوں ݙس، پڑھ سڳدے ہو، سفارش نوے کر سڳدے۔ آہدے مولا جنہاں سفارش نہیں کر سڳدے، پڑھاوݨ دی وجہ۔ حسین آہدے جیویں ترتیب نال ناں لکھے پئن، ایویں ترتیب نال حویلی دے ٻاہر محمل ٻلھاوے۔ موہری محمل حویلی دے اندر گھن ونڄائے، اللہ ڄاݨے میݙی زینب کیویں سوار۔ ایݙیاں حیاواں آلا عباس، ایݙے وفاواں آلا عباس، بھاویں حسین جیہاں ضامن ہے، حویلی دے اندر نہیں آیا۔ دروازے تے کھڑ کے اعلان کیتس، جیڑھا حسین ݙسا ہا، جیندا ناں آوے، برقعے پاون، ٻال چاون، جیندا ناں نہ آوے، چپ کر کے ٻہون۔ اے اعلان کیتس، اس توں بعد ناں چائنس۔ ہے اجازت وین سݨاواں؟ جیندا ناں چیندا ہے، برقعے پیندی ہن، ٻال چیندی ہن، تاک ولیندی ہن، پر محملاں دو نہیں ویندیاں۔ مرزے آلیو، برقعے پئی کھڑی ہن، ٻال چئی کھڑی ہن، دید اکبر دی بھیݨ دو لئی کھڑی ہن۔ اللہ ڄاݨے انہاں بیبیاں کوں کئیں ݙسائے جو بیمار نہیں ٻلھݨا۔ بلاؤ نے، بلاؤ۔ عباس ناں چاوݨے شروع کیتے، ناں چیندا ہے۔ جݙاں حسین دیاں دھیاں دی ناواں دی واری آئی، عباس اعلان کیتا ہے، فاطمہ کبریٰ نال۔ میں ثواب سمجھ کے تہاݙے چہرے تے ݙیکھݨ۔ اکبر دی بھیݨ چھوٹی جئی ڳنڈھڑی سنبھالی، سوٹی دی ٹیک تے ٹر کے وݙی بھیݨ دے مونڈھے نال مونڈھا رلئی کھڑی ہے۔ دید چاچے دو لئی کھڑی ہے، چاچے میݙا ناں چاوݨے۔ عباس دی دید پئی ہے، دیواراں نال ٹکراں ودا مریندا ہے۔ دیر جو گزری ہے، سمجھ ڳئی ہے، میݙے چاچے میݙے کول شرماندا پیا ہے۔ ہو سڳدا ہے میݙے بابے اتھاں میݙا ناں نہ لکھایا ہووے۔ پتھر دا دل کہیں دا نہیں، میݙی ذاکری دا اوکھا ویݨ ہے۔ سکینہ دا ہتھ نپیس، وݙی بھیݨ دے ہتھ تے رکھیس، چاچے دو ݙیکھ کے آہدی ہے، پیاری دا ناں چا، او میں سمجھ ڳئی ہاں، او میݙے بابے اتھاں میݙا ناں نہیں۔ اے حق ہے جیویں ہݨ ٻیٹھے روندے۔ ݙسݨ دی ڳالھ، بھیݨیں دی صف توں ہٹ کے ڳئی کن، دل کوں تسلی ودی ݙیندی ہے۔ آہدی ہے، ہو سڳدا ہے میں اصغر کوں جو چیندی ہاں، متاں میݙا ناں اصغر دیاں دائیاں چاوے۔ دائیاں دی صف اچ آ کھڑی، پہلی دا ناں چائس، ݙوجھے نمبر تے، ݙوجھی دا ناں چائس، تریجھے نمبر تے۔ عباس ناں چیندا ہے، بیمار جھئیں تبدیل کریندی ہے۔ فہرست بند کر کے آہدے، ہݨ کہیں دا ناں کوئی نہیں۔ چاچے دو ݙیکھ کے آہدی ہے، توں بھل ڳئیں یا بابے نہیں لکھایا؟ عباس ہتھ ٻنھ کے آہدے، میں تاں نوکر ہاں، تیݙے بابے دی اپݨی مرضی۔ ہائے اکبر کر کے زمین تے جھݨی ہے۔ جیویں بیبیاں برقعے پئی کھڑیاں ہن، برقعے جھڑ پئن۔ بیمار دے چوگردوں ہالا پا کے کوئی آہدی ہے برباد مدینہ، کوئی آہدی ہے سنڄ مدینہ، کوئی آہدی ہے ہائے وچھوڑا۔ سارے رلدے آؤ، رلدے آؤ، چند ویݨ بقایا۔ ساریاں بیبیاں روندیاں ٻیٹھیاں۔ ساریاں روندیاں ٻیٹھیاں۔ کہیں کوں نی سݙا۔ آہدی ہے، ݙاݙی ام البنین، میݙے نیڑے آ۔ ام البنین لڳی تائی، سر توں چادر لہیندی ہئی، قدماں تے سٹ کے آہدی ہے، میں تاں دائی ہاں۔ تیݙے بابے دی اپݨی مرضی۔ ݙاݙی گھبرا نہیں، میں گلے واسطے نہیں سݙا، میں سفارش کراوݨی۔ میݙی دھی، تیݙے بابے سفارش تے پابندی لئی۔ ݙاݙی، جیڑھی سفارش تے بابے پابندی لئی، میں او نہیں کراوݨی۔ ام البنین آہدی ہے، حکم کر۔ آہدی ہے، ݙاݙی، ہک ݙینہہ میکوں بابے ݙسا، تیݙی شکل ہے میݙی ماں وانگ، تیݙے ویر اکبر دی شکل ہے میݙے نانے وانگ، تیݙے چاچے عباس دی شکل ہے میݙے بابے وانگ۔ آہدی ہے، پرے کھڑا ہے، میکوں نظر نہیں آندا۔ او میکوں چاچا سݙ ݙے، او میں ݙاݙے دی شبیہ سمجھ کے زیارت کر۔ ہتھ کھول پئے جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو۔ ام البنین آہدی ہے، عباس، سردار دی دھی پئی سݙیندی ہے۔ ماں دے آکھے لڳا ہے، سامݨے نہیں آیا، کن پچھوں کھڑ ڳئے۔ دیر جو گزری، آہدی ہے، ݙاݙی، او نہیں آندا، میݙا ہتھ نپ کے انہیں گھن ڄل۔ آہدی ہے، نوکر، کیڑھے ویلے دا کن پچھوں روندا کھڑے۔ آہدی ہے، میں رووݨ واسطے نہیں سݙا۔ آ مٹی تے ٻہہ، میکوں ݙاڑھی چما، تیݙا پتھر دا دل نہیں۔ عباس مٹی تے ٻیٹھا ہے، آکھی ݙاڑھی آئس، ݙاڑھی نہیں، اکھ چمدی ٻیٹھی ہے۔ ایں واسطے چمدی ٻیٹھی ہے، ڄاݨدی ہے ایں اکھ اچ تیر لڳݨا ہے۔ اکھیں چم کے آہدی ہے، جتھ پیر ہووی، اتھائیں خیر ہووی۔ مجلس میں پڑھدی وی ہوݨے۔ آہدی ہے، چاچا سفر پیا وینے، ہٹکیندی نہ، چاچا خیر نال ونڄے۔ چاچا میں سݙا ایں واسطے، چاچا اکبر میݙے نال ستویں دا وعدہ کیتی ویندا ہے۔ چاچا توں ڄاݨدا ہے، میݙی اکبر بغیر نہیں نبھدی۔ چاچا توں وعدہ کر، اکبر گھنݨ نہ آوے، میکوں توں گھنݨ لڳا آویں۔ او اکبر میݙے حصے دا۔ پتھر دا دل ای، کنڈ کر۔ اگر میݙی ذاکری تے راضی ہن تاں ضرور کریس۔ میں بنداں دا سہارا نہیں گھدا، میں سئیݨ کول پنساں۔ میݙی ذاکری چ اثر ہے تاں ہݨ ہر کہیں دے اکھیں دا وضو ہوسی، نہ ہووے تاں آکھیں ذاکری پنی وی نہیں۔ روندا ہویا عباس پچھاں ولے۔ سید آہدا، روندا کیوں ہے؟ میݙی دھی، گلہ تاں نہیں ݙتا؟ آہدے، من ڳیاں، تیݙے پتر حسین، تیݙیاں دھیاں حسین۔ سید آہدا، روندا کیوں ہے؟ آہدے، بیمار نہ ڄلے، بیبیاں محملاں تے نہیں ٻہندیاں۔ سید آہدا، توں محمل ٻلہا، میں بیبیاں کوں سݙینا۔ حویلی دے دروازے تے آ کھڑے، متھے تے ہتھ رکھ کے آہدے، جنہاں ڄلݨے چل، او تیار تھیوو، شاہ کل ݙتی، کھڑ در تے پڑھ انا۔ اے ہݨ رنے ہو، اے ہݨ رنے ہو جیویں حق بݨدا ہے۔ میں ویݨاں دا اضافہ کرینا۔ اڳلے سال اوہو روس جیڑھا ہوسی، جݙاں حسین اے ڳل کیتی، ساریاں بیبیاں محملاں تے ٻہہ ڳئیاں۔ ام البنین عباس دا ہتھ نپا ہے، میݙی ذاکری دا اوکھا ویݨ، عباس دا ہتھ نپا ہے، رسول دی قبر تے گھن ڳئی ہے۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ آہدی ہے، غازی، اے کیں دی قبر ہے؟ عباس آہدے، میݙے مرشد حسین دے نانے دی قبر ہے۔ بی بی آہدی ہے، قبر تے ہتھ رکھ۔ عباس ہتھ رکھا ہے۔ آہدی ہے، میݙے نال وعدہ کر، تیݙے جیندیاں کوئی نہ قید کرے، اے پاک بتول دی دھی اے ویسی نکل جا۔ ساتھ ݙے۔ ماتمیاں دے حصے دا آخری ویݨ۔ مجلس میݙی اتھائیں پوری ہو ڳئی، پر وعدہ کیتا ہم جو ہر دی اکھ دا وضو ہوسی۔ پتھر دا دل ہئی، ٻئے پاسے منہ کر۔ حسین آہدے، عباس، توں مامل ٻلہا، میں دھی کوں چھیکڑی سلام کرینداں۔ حویلی دے دروازے تے آ کھڑے، متھے تے ہتھ رکھ کے آہدے، ہوویں رب دے حوالے دھی صغریٰ، جٹ صبر دے نال نبھا چھوڑے۔ او چپ کر کے لڳڑے گھراں دے، او میݙا ٻچڑا تاک۔ او نہیں ڳئی مجلس۔ ہتھ نہ ٻدھو، تھکݨ والا میݙا خون ہی نہیں۔ میکوں ذکر دی قسم ہے، اے کھڑ سمجھیسیں جیڑھے خرچ اچ میں پیا پڑھداں، ایویں جلسے پڑھیندن، میں ایں واسطے پڑھداں، اڳلی مجلس تے اوہو روسی جیڑھا ہوسی، آہدی ہے بابا سفر ویندے۔ میں ݙیہداں کتنے ہتھ ہن جیڑھے اللہ بݨائے ماتم واسطے۔ حسین آکھے اللہ دی مرضی، اڄ اے نہ ہٹکیندی نہ ونڄ، پر منت لا اڄ نہ ونڄ۔ حسین آہدے کیوں نہ ونڄاں؟ آہدی ہے تیݙی قسم ہے، میں ݙراکلا خواب ݙٹھا ہے۔ حسین آہدے کیڑھا؟ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، ݙٹھا خواب وچالے، ہے بابا میݙے برقعے کوں لڳ بھا۔ ودیاں لاشاں لڑھدیاں خون دے وچ، ماحول دی بدل۔ وت وعدہ کرو، جے پچھاں ول آیا وے، وعدہ کرو جو ماتم دا حق ادا کریسو۔ آہدی ہے بابا، بابا اکبر میݙے نال ستویں دا وعدہ کیتا۔ بابا میکوں گھنݨ آسی یا نہیں؟ حسین آہدے 7 کوں نہ آوے، 8 کوں ݙیکھیں جیڑھے کھڑے، 8 کوں نہ آوے، 9 کوں ݙیکھیں۔ حسین آہدے جݙاں ݙاہویں دا ݙینہہ ڈھل پووے۔ حسین رووݨ لڳ ڳئی ہے، آہدی ہے روندا کیوں ہے؟ دھی دا سر چم کے آہدے، جݙاں ݙینہہ دا ڈھل پووے، اتوں سرخیاں تاری چل پووے، وت سمجھیں اکبر۔ آہدی ہے بابا، بابا میݙیاں پارتاں کیکوں ݙتی ویندیں؟ حسین نانے دی قبر تے آ کے آہدے، تیݙا چھیکڑی کرݨ سلام آیا، میں وسدی جھوک لݙیندا ہاں، 39 گھراں دیاں ݙیکھدی۔